سلام خورات تخاتلتي فوتيتنا نقطنا إنكم عاوزحكم الناولخو زو فيديو زيك شام مجرشة تخاتلوا أخم فاميلي كل خلنا أوالنا دك أنستيو حواتنا من لقيتي بيان كعاوزحكم دقاقيمة أنكم عاوزحكم فاميلي إننا مسبعلت جزاء عامي نوز بات معلت زي عامي يا مزيا نعم مزياون أو زي معلت زي بزحفة نحلفنا مسبعلت جزاء نستوصينا لنا فاميلي الفيديو ذيك شام نشوع علينا إيش نريكم هنا يمشيهم استنهون ونويت እንዴት ናችሁ? እንኳን ለአሸንዳ በዓል በሰላም አደረሳችሁ። ያው አምና እንደምታውቁት ታስረን ነው ያሳለፍነው፣ ግን ያው ዘንድሮ ተመስገን ነው። የሀገራችን ሁኔታ ደስ ባይልም በዚህ መልኩ እያሳለፍነው ነው። እንኳን አደረሳችሁ። ለሴቶች በተለይ የወንዶች በዓል አይደለም አይደል? የሴት ነው። ምንድነው የሴት የሆነ ግን የእመቤታችን የድንግል ማርያም እንትን ነው እርገት ነው የሚባለው። ምንድነው በትግርኛ እኮ። ስለዛ ለምንድነው የወንድ ያልሆነ ማብራሪያ ያሉዚያ ቡና ተጠጣ አረ ጨራሽ እና ናይ ታታተልና ለንም ታይና ወዳትኒ ሆነስለንዳ ለምን እንዴት እንደዚህ ይባላል እንዴ? ለምን ወንዶች ለምን አይደለም? ላንቺ ነው የምጠይቀው። እንዴት ለብቻችሁ አረጋችሁት? ያው ሴቶች ኮኛ ሴቶች በቃ እዚህ ምድር ላይ ለየት ያልን ፍጥረቶች ነን። ወደ ሙገሳት ግቢና እና ፋሚሊ ታይኩለኩም ደልናና እንኳን አጽሐኩም ዛዝራ እና ጥያቄን ምን ታይና ወዳት ናቢና ኮይኒ አይ እና ታይትለኩም ዓሚ ታይጋጢሙና ምሲልኩም እስሪበት ዓሚ ተአሲርና እንዲና حلفنايو عسرت حدا نعمي ناشندك تخبر مزيا بعلت جزاي عامي عسرت حدا عسرت أتيا على عسرت حدينا تأثيرنا عامي فاميلي أسريت خوينا مالتي أبو معدن خنا ترى أنا نحدفنا نيرنا شندا نادك أشندا ناوز أسريت مزيا نادرفا بتعمي غنيرة نساون دقك تخون نيروان بتاعنا يحرق نيرنا لما عنتي بنودت بتاعنا دسيلني بس بعد جزاي بعد شندا ود أمل بس أو جزانا نوعلنا ينينا مالتي النا فاميلي تاي حد جزيا أو تاي قتي ونانير مسيلكم شندا معلتي بدأ بينا نصحح نيرنا كعص حكين كعص حكا أيزوخا أيزوخا يتجانا أنا تهالنا بورقة بدأ بينا نصحح نيرنا بزح قطمة نيرنا ونهلنا مالتي أو دابو ورقتنا أتنا ورقة تسمس أو دابونا أتنا إنا لا أخنيرنا أي فكادي نيرو نبنخونا سيستمنا تقربنا إنا دبدابين أيزوخن بحر نيرنا أنا فاميلي لما أنت بتعم دسيلني بس بعلت جزاي بروح مع التزينة وعلى لنا أنا فاميلي تعمي دسيلني أسرت يقد أمانستي تنش ما توفي مرات ما تفلقين كنا قريب ያስጠላ ነበር። አሁን ቀኔን በጥሩ ነው ማሳለፍ መፈልገው። ያለፈ ነገር ማስታወስ አልፈልግም እኔ። ያው ግን ዞሮ ምንም አይደለም ለበጎ ነው። አዎና ፋሚሊ ከማ ዘኖርት ከሚያ ማለት የታሰርንበት ጉዳይ አሁን ለህዝቡ ትልቅ ደረጃ ደርሶ ህዝቡን ትልቅ ደረጃ ያደርሰዋል ብዬ አስባለሁ ለወደፊት። እንግዲህ ለህዝቡ ስለሆነ ችግር የለውም። እና ፋሚሊ ከሻም መጨረሻ ቪዲዮ እንኳን አዛንተ በረኸት ማዓልቲ ኳዓብጽሐኪ የኔ ውድ ሚስት ደሞ ነው ማዓንተ ቆንጆ ኮይነ ከለኺ ቆንጆ ሆነሻል። ደሞ ዛሬ ምንድነው ሽፎን ለሴት ያምርበታል የሚባል ልክ ነው። ሽፎን ስታርጉ ነው ቆንጆ የምትሆኑ። አሁን ቢጃማና ጉርድ ስታረጊ አሁን ውይ
ማስጣላሽ አዎ ማውፍሬ ነው እድሜ ላንተ ታገባኸኝና ከዛ ሼፕ ያበላሻው ሼፕ ምን ሼፕ ነበረሽ ደግሞ ዋ ጠባይሽ ብቻ ሰዎች ስታገቡ ፍቅርሽ ጠብ ያደረገኝ እኮ ጠባይሽና እንትንሽ ነው እንጂ ታገቡ ማለት ነገራችሁ ነው ታጡ ሼፓችሁ ምን አጡ አይ ሼፕ ምን ያርግላችኋል ወይ አፕል የመሰለ ሼፕ ነው